اسلام، ایمان، احسان ءِ تران۔ عن عمر رضی اللہ عنہ ایضا قال، واجہ عمر ابن الخطاب رضی اللہ عنہ گوشیت، بینما نحن عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات یوم، ما واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ دیوان ءَ نشتگ اتیں، اذ طلع علینا رجل شدید بیاض الثیاب شدید سواد الشعر، یک مردے اتک، پچ سک اسپیت اتاں، مید سک سیاہ اتنت۔ لا یری علیہ اثر السفر ولا یعرفہ منا احد، آئی ءَ سفر ءِ نشان پر نہ ات، آ ما کس ءَ پجہ نیاورت۔ حتی جلس الی النبی صلی اللہ علیہ وسلم، واجہ ءِ دیم پہ دیما تحیات ءِ وڑا نشت۔ فاسند رکبتیہ الی رکبتیہ، وتی کونڈ گوں واجہ ءِ کونڈاں سک کتنت۔ ووضع کفیہ علی فخذیہ، و دست کونڈاں ایر کتنت۔ وقال یا محمد، و گوشتے، او محمد صلی اللہ علیہ وسلم، اخبرنی عن الاسلام، اسلام چیا گوشنت؟ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، واجہ پسو دات، الاسلام، اسلام اشنت، ان تشہد ان لا الہ الا اللہ و ان محمدا رسول اللہ، تو شاہدی بدے کہ اللہ پاک ءَ ابید کس عبادت نہ کرزیت، بس ایوکا اللہ عباداتانی حقدار انت و محمد اللہ ءِ رسول انت، و تقیم الصلاۃ، و تو نماز بوان، و تؤتی الزکاۃ، و زکات بدے، و تصوم رمضان، و روچگ بدار، و تحج البیت ان استطعت الیہ سبیلا، حج ءِ توان ہست حج بکن۔ قال صدقت، گوشتی تو راست گوشے۔ فعجبنا لہ یسألہ و یصدقہ، ما ہبکہ بتیں کہ وت جست کنت و وت تصدیق کنت۔ قال فاخبرنی عن الایمان، ایمان چیا گوشنت؟ قال ان تؤمن باللہ، واجہ ءَ گوشت، ایمان اش انت تو اللہ ءِ سرا ایمان بیار و باور بکن، و ملائکتہ، و آئی ءِ پرشتگانی سرا، و کتبہ، و آئی ءِ کتابانی سرا، و رسلہ، و آئی ءِ رسولانی سرا، والیوم الآخر، و قیامت ءِ روچا، و تؤمن بالقدر خیرہ و شرہ، شریں و بدیں تقدیر ءِ سرا ایمان بیار، بزاں یقین و باور بکن و بمن۔ قال صدقت، گوشتے تو راست گوشے۔ قال فاخبرنی عن الاحسان، گوشتے احسان چیا گوشاں؟ قال ان تعبد اللہ کأنک تراہ، واجہ ءَ درائینت، احسان چش انت کہ تو اللہ ءِ عبادت ءَ ہنچش شر بکن، بزاں تو اللہ ءَ گندگا ئے۔ فإن لم تکن تراہ فإنہ یراک، اگاں تو اللہ ءَ نہ گندے بلے آ وترا گندی۔ قال فاخبرنی عن الساعة، اے مرد ءَ گوشت، قیامت کدی کئے؟ قال ما المسؤول عنها بأعلم من السائل، واجہ ءَ گوشت، تو کہ چہ آئی ءَ جستا ئے، چہ جست کنوک ءَ گیشتر نہ زانت۔ قال فاخبرنی عن اماراتها، گوشتے آئی ءِ نشانی چی انت؟ قال ان تلد الامة ربتها، واجہ ءَ گوشت، مولد پہ وتی بانکا چلگ بی، بزاں مولد باز بی۔ وان تری الحفاة العراة العالة رعاء الشاء یتطاولون فی البنیان، تو گندئے شپاد، شپانک، بے پچ و نیزگار بلڈنگ و ماڑیانی واہند بنت و ماڑیانی دراجیا پہر بندنت۔ ثم انطلق فلبثت ملیا، مہتر عمر گوشیت، پدا پرشتگ شت، من مدتے نشتاں۔ ثم قال لی یا عمر اتدری من السائل، پدا واجہ ءَ گوشت، عمر تو زانئے اے مرد جست کنوک کئے ات؟ قلت اللہ ورسولہ اعلم، من گوشت، اللہ و رسول شرتر زاننت۔ قال فإنہ جبریل اتاکم یعلمکم دینکم، واجہ ءَ گوشت، اے جبریل ات، شمارا شمئے دین ءِ سوج دیگا اتکگ ات۔ رواہ مسلم۔